السلام علیکم، میں ہاں حاجی عارف تے تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل روسی بختاور۔ اڄ تہاکوں میں روسی ترائے ٹریکٹر ݙکھینداں، بڑا اعلیٰ کوالٹی دے۔ اے 2017 ماڈل ہے، جیڑھا تہاکوں سامݨے ݙکھیندا پیاں۔ اے وݙے گھوڑے والے ٹائر 16/9/78 دے پاتے ہوئے ہن، بالکل 0 میٹر۔ ٹریکٹر آپ پورا 15 آنے ہے۔ بہترین حالت اچ ہے، کہیں دوست بھرا گھنݨا ہوئے، اے فار سیل ہے۔ آؤٹ کلاس ٹریکٹر ہے، اعلیٰ کوالٹی دا ٹریکٹر ہے۔ اے تریہے ٹریکٹر ہکے مالک دے ہن، او ویچݨ چاہندے، خواہش ہے اوندی۔ تساں میݙی ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو، انشاءاللہ تہاݙا فائدہ تھیسی، تہاکوں رہنمائی ملسی، تہاݙے علم وچ اضافہ تھیسی، تہاݙی معلومات وچ۔ اے 2017 ماڈل، سامݨے میݙے انگل دا نشان تہاکوں نظردا پیا ہوسی، 8/10/2017، 17 ماڈل ٹریکٹر فار سیل ہے۔ بڑا محبتی انسان آ، بڑے خوبصورت ٹریکٹر رکھے ہوئے نے، بہترین حالت وچ رکھدے۔ اے اوندا ڈرائیور ہے، سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی، ایندا اختر ناں ہے۔ میں ایں کنے ٻاہروں کھڑ کے پچھے، میں کہ یار ٹریکٹر دی کوئی فالٹ مالٹ تاں کوئی نہیں؟ اوں آکھے بالکل چچا، 0 میٹر والی کار ٹریکٹر ہے۔ میݙا ویڈیو ݙکھاوݨ دا مقصد ہے، چلو تہاکوں کوئی فائدہ تھیوے، تہاݙی علم وچ اضافہ تھیوے، تہاکوں معلومات ملے۔ تساں میݙی ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو، انشاءاللہ تہاکوں ایندی ہر قسم دا، ہر چیز دی معلومات ملسی۔ ایندے پچھوں ٹائراں دی بالکل، ٹائر تقریباً 15 آنے ٹائر کھڑن، وݙے ٹائر ہن۔ اے سامݨے تہاکوں نواں اوندا 22 ماڈل ٹریکٹر نظر آندا پئے، اے وی فار سیل ہے۔ ٹریکٹر ݙیکھݨ دے قابل ہن۔ تساں اینکوں ویڈیو کوں ݙیکھسو، تہاکوں ایندے مالک the number میں تہاکوں ݙے ݙیساں، تساں ایندے نال خود آپ رابطہ کریسو، ایں کنے معلومات گھنسو، ایندے رقم دی معلومات گھنسو۔ او آہدے میں جیڑھا نا مارکیٹ جیویں اوپن رقم نمی ݙسیندا، جو میݙے پچھے ٹریکٹر the market down تھی ویندی ہے، جیڑھا میݙے نال فون تے رابطہ کریسی، میں اونکوں واٹس ایپ نمبر ݙیساں، میکوں واٹس ایپ تے اپݨے تے اپݨا ریٹ ݙیسی، جیندا ریٹ معقول ہوسی اوندے نال میں ڈیل کریساں۔ اے 2022 ماڈل ہے، اے وی ہکے مالک دا ٹریکٹر ہے، ٹائر ہکی کنڈیشن دے۔ اے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی، اے 15 ماڈل ٹریکٹر ہے، ایندے ٹائر کمزور ہن، تقریباً 5 آنے 6 آنے بل شینا دے جینوئن ٹائر ہن نال والے ایندے اپݨے۔ ٻاہروں the condition ایندی تہاکوں سامݨے نظر آندی پئی ہے، اے شو the condition تہاکوں نظر آندی پئی ہے۔ اے سامݨے انجن تے لکھیا ہویا 2015 ماڈل۔ اے وی ویچݨ چاہندے، خواہش ہے ایندی۔ تساں ویڈیو کوں ضرور ݙٹھا کرو۔ تساں کنجوسی نہ کیتی کرو، میݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، لائک کیتا کرو، فالو کیتا کرو۔ چلو تہاݙے دوستیں بھراویں تک، ساریں تک معلومات پہنچ ویسی۔ آؤٹ کلاس ٹریکٹر ہن، اللہ۔